la méthode de pouvoir depuis 88. Il y a un autre exemple, par exemple 2001. 2001 حمدو يحيى il a réussi à casser le mouvement berbère de l'وقتني la Kabylie والقبيله دبونا قايح الوقت نيالك enfin dernièrement تنبوت بالك تمازغت من داوت هذا تمازغت يناير استعرف بصح الوقتني il a brisé tout pourtant le mouvement était quand même يسعى ازاليز الوقتني على fin ودن بوال هضره على لا ميثود كي نجمتنا بوخالفه سابليك اوسي ديال تمثال تاكين كنابست ثرا ازول فلاو انت قلت نظن ثرا هذا الصح نغثانو مي كان يدترا ولا وياكي اوين دي فغنا ديكرا دينا دي في زرفان ينس السفغن سوا يبغى ديسكر الهم سوا هذا مقلنا مشات ديسكر دي كدينا مثلا مخلوف هذا زدفن كان مكات ارزان مكات ارن انا دينا سنادي في زرفان سثر ندي طرم من نادي غادي دي سنادي اكد النيض هذه بدل لي ريفونديكاسيون هذه تمقل امكا اي مقل كان كيسوكس اقرويس ترى نغثانو مياكي نغثانو مي دولاياكي الكومبورتمون كاينس سكي نو فراب يعني سكي فراب دي لا جيستيون لي كونفلي كي ديفرنس سوا واكي لي ميدسان ريزيدون واكي الكناباس l'éducation nationale c'est qu'il y a une absence totale de dialogue le gouvernement il ne sait pas se mettre à table en face des revendications sociales autres باش دياف هذه فروث مثال اكنا تفروني كل مدن دي ثمره النظام لو كان نظروا une grève dans un secteur aussi sensible que l'éducation دي ثمره مدن اتحبس ثمور ثنيا نكون شحال يجي شهرين يجي ركثن حبسن كلش tout est paralysé mais ولاش اللي مناسه داس نكسن السالير 3000 المود ديالو كاسي ما سيني سبالك سقسيتو على سقسني الجزائريين il ne veut pas dialoguer parce qu'il n'y a pas de solution. Il n'a rien à proposer. Pour dialoguer, il faut déjà maîtriser le secteur aguinis. J'ai des doutes. Le ministère de l'Éducation maîtrise complètement le secteur de l'éducation. L'éducation, il y a tous les secteurs. Le ministère le ministère de faire finalement نولث le ministère du commerce avec le ministre du commerce الدنيا نزرع باللي les factures elles sont gonflées mais au sein de ce marad khadma c'est que le centre du pouvoir n'est pas entre les mains de ceux qui doivent appliquer la loi appliquer ce qu'il faut faire ça fait c'est difficile avec un ministre qui n'a pas de pouvoir qui n'a pas de légitimité en face d'un syndicat qui lui revendique à juste titre les arfanines. Le mot c'est le mépris. Déjà dans le regard le wali, je ne sais pas si vous l'avez remarqué. On voit le mépris. C'est تمحقرانيث أكد النظام سعرب il y a l'absence de la responsabilité. Ils ne se sont pas responsables de il y aura il n'y a aucun respect de qui que ce soit, de quoi que ce soit. مي ثم محقرانيت ماشي سي الواليان يبدا ثم محقرانيت تنوسون يبدا صافي انت الي دون لا لوجيك الي دون لوردو ناتورال دي شوز يتابع كان امكيت الحوت المثال تمام نيكس مام الدواس هكا قلت ثلاث محقرين دي ثمور كليه هذا بو ياش دي الجهه اكدود دي الجهه النظام ماشي دي وانتم مثلا ماشي كان هذا كي ريسبونسابل ما كيف انا نكون وي فو كري دي بارتي ومن بعد فو ليسي طومبي كي لي حالات دونك شاكان لا ريسبونسابيلتي هذاك دابور في لا كرياسيون دان رابور دو فورس ديجا اون دور دي بارتي بوليتيك يعني اون جلوبال pour pouvoir utiliser un rapport de force, il faut que ça soit dans un environnement réglementé où les gens ne sont pas suicidaires. تزرد غير تزرد باللي وصاد شو ريسبكت ريان لا با دو كادر اكيد دمي زرفانيك وصاد صح مثلا سبحان الله سني اول كي بالك خطر يسال بصح زيرات ملان بدا كله ومن بعد وتسمي با في تفرين ديال الحنون بعد زعما راه وين بوال اتكشمو متكشم راه يونيك قال ماشي بس كان اثروح دون سيتوياسيون aussi pourri que la nôtre ديت موتنا سين الهان اكاد نعرض نخدم ادن مليلر كل ذي زيرالدا
نمراد نخدم سيت اون بون اكسبيريونس ورث بوضاره الراديس ورث بوضاره البغيس ثورة ذا غنثات فغد تمثال تاكيا وكذا هدرنا في السانكيام موندا بوتفليقه نكونين فغد كونتر السانكيام موندا يا با بزوان دو لو ريبريسيزي. On propose un candidat consensuel. Ça va dans cette démarche. Le contraire. On travaille pour attirer l'unité. On crée le rapport de force. Nous avons l'adversaire en face de on essaye petit à petit. Le 11 mars, c'était le 7e anniversaire de Djil Jadid. On l'a fêté des Smurfs الجزائر تمغرا قرانت نار دير كليا وكذا يعني قدش ندير دي سمورفs الجزائر ديال لوبوزيسيون روح ندير كليا ça peut être un point de départ باش pour construire quelque chose et proposer quelqu'un ارغاز نوالا يسان افوذ ثويات باش هذا يجمع لوبوزيسيون هذا يجمع كليا toutes les bonnes volontés des سمورفs الجزائر pour faire face à ce déjà à ce 5e mandat et puis à tout ce désordre qui a été créé depuis maintenant 20 ans. Mais c'est ماشي ذاين سهل نسرع كان ماشي ذاين سهل ماس بوخالف اشد هذا ذكروا كي ذيك الكلمه ذي مدنا ما الا لو 5e موندا نكونوا نروح حاره ذاين نشتاقد النظام ما الا انت هذاك دينين التحتيلاس يمكن هذا تسكي اكثر واحد كان تشبه حتى سوات تسكي ديال معنا نكادف كنا القانون نكون نشتاقين وقيت خاطر نزمر انا من هذا بويا كاع المحادثه من هذا يستخدم تفرانين يعني اكني يقول من الحال سيتي لون دي ريفونديكاسيون مازافرون على laquelle on tient toujours c'est باش هذه لين تفرانين الى قد تيلي اون انستونس كي كونترول تفرانين كاع autre que le gouvernement. Donc on est d'accord sur la guerre, mais l'espoir il est là. L'espoir, شاب شو دينا الشعب كيقر دوكرت عقلي يذون. عقلي نكون ندوكر شاب يزرع الشعب نكون وصاد شنو زمرات نخدم وحدنا لان حواجيت انت راني حوايج هذه لين يخبرنا كي غاتي تبان هذا ديبكن. هضره في 5e mandat سي L'objectif, c'est pas d'obliger des courants qui sont différents de se remettre, d'avoir un programme. C'est pas du tout ça l'objectif. L'objectif juste, وين يثدور سواي ثاقيه وين يقدر بوتفليقه هكذا السيستم يجري الحكم ادي دو يدنا ادي دو سي سا لوبجيكتيف. لو بروميير اوبجيكتيف سي اون ترانزيسيون سي دو فير ان سورت كو l'adversaire est un amzouaro. Après, une fois de faire, il n'y a pas de garantie du pouvoir. Et mon, c'est une garantie pour aller vers des élections transparentes. Nous connaissons justement le pouvoir. Regarde que tu dis, tu as la garantie des élections, mais il faut créer le rapport de force. Ici, tu es obligé de faire. C'est bien sûr, le pouvoir qui les garantie. Je dirais que les élections, c'est des élections libres et indépendantes. ورسالة مكانيس صافي نزرع نشتاقي نزرع تير كلها فما اكاد نكونوا نتنادي راه نسمري وكادي مخلف شحال هيك نتنادي نسمري نتنادي كان اد نسمري لو ماكسيموم دو فورس باش اد نكوماسي غير خديم نبدو غير خديم باش اتيري اون ترانزيسيون كي va permettre d'avoir des règles et ben chacun بالك شنو تمثل تقدر على غروس ان بروفيدور يغفل لنا وين ورزرنا رانغ ام دون تمثال يكزبرنا ديما باللي بوتفليقه il peut présider un conseil des ministres وريز ميرارا يبان باللي هذيك يبان باللي ولا الصوتي ارسن سلاره إذا قد فهم باللي ثورة الشعب الجزائري الزرع يفهم لي ريزو سوسيو وزمرنا ذاك الخنا كي كان ثاني يبان سي تو كسنسر فيما كسنسر في لنا نزرع باللي بوتفليقه كاع ورزمير راه il peut pas diriger un conseil des ministres اثن ولا ديجا كاد النظام باللي لو كومونيكي كاع ديفرون il est complètement déconnecté de la réalité. ثمور ثلاث الناس تدون الكاف نتنا هضرنا في التمازيغ هضرنا في يناير هضرنا sur des sujets qui sont pas qui sont importants mais qui sont pas d'actualité. La situation économique c'est une catastrophe, la grogne sociale, personne n'est content. Ça prouve que ça vient pas d'un conseil des ministres, ça vient pas de Bouteflika lui-même, ça a été bricolé par quelqu'un
كوني نزرع مثلا ما نوري لي فوتو مسبوقات. مي سي اون بون شوز دو هذا اسكي ان كومونتير هذيك لو فام يجي لا بلونشا بيجي كاينش بايد ربي هذا ويحيى وميثارق مثل تاكي انت دير كلي يموسنا وند ذا مسادي ثمور الجزائر انت نناتي نكني عطاسي نفقاوني دينا نداكي ديال البلاطو ياكي